يار، هڪڙو ته زمينن جي لاء يوريا، ٻج، ڀاڻ، پاڻي، ذليل ٿي آهيون زمين ڪري. پر يار زمين وارو ڏيندي آ، اها مون کي خبر آ. زمين جو وارو لڳي ته آبادي آباد ماڻهو. ها؟ اڙي هي خيرو کنڌي مواريء ٻنيء ۾ ڇا پيو ڪري؟ اڙي زمين جي ڀيل نه ڪرائي وجهي. ڀيل نه ڪرائي نڀاڳو. اڙي پر هن تي آهي ته ڪو ڪتي به ڪونه، ڀيل ڇا سان ڪندو؟ پر يار هي ماڻهو ڪا نه ڪا کرجاڻي ضرور ڪندو. ڏسڻ کپي هن کي. حال احوال ڪريانس. والي منهنجا مولا وا والي تنهنجا منهنجا مولا منهنجا مولا وا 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 وا. ها. اي متو اي. ها آئون مرچون آهيان. خيرو تون ڏي حوال. صبح صبح مان هتي ٻنين ۾ پيو گهمي. علي يار اي زمين مون ورتي آ. ها؟ آ اي منهنجي زمين آ. مون اي پتل وڌو آ. اي تنت وڌي آ. اي تڙي وڌو آ. اها سرهه تو وڌي آ. آ بابا وڏي وڏي ماندي ٿي وئي آ. ها. وڏي ماندائي ٿي وئي آ. تيتل پوء ڀان پوء ٻڌ بابا تار تليون پل لوڌي ته ترڻي آ. ها روزي روزي ڪرڻي آ. هي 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 ڪڻڪ تو پوکي آ. هي تنت ڀلي تنت ڀلي. ها. هي ٻڌ ٻڌ. ها. آمريڪا مان آمريڪا مان منهنجي زال موڪليو آ. تواري مائيء آمريڪا مان موڪليو آ. الي منهنجي مائي نه. ها. يار يار آ منهنجو دوست. تنهنجو يار آ. دوست ها. مون سمجهيو چئي ٿو منهنجي زال آ. هي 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 ڪڻڪ تو پوکي آ. ها هي تنت ان تان هي هي تلي تلي. ها ها هي تلي. ته الي تلي نه. ها. تري تري. تري. الي نه هي سمجهي ٿو ٿو. ها. هي تلي آ تلي. تلي ٿو ٻڌ. ها. تيل نڪرندو آ تيل. اها تو پوکي آ. ها اها مون پوکي آ. هي ٻڌ آ نه هي ٻڌ. ها هي ٻڌ. اهو مون اتان گهرايو آ آفريڪا مان آفريڪا مان. جتي شيدي رهندا آهن. او اتي او ٿيندي نه تيل نڪرندو آ تيل. ها ها ها. تيل نڪرندو آ پوء هي اتان هن مون تي موڪليو تي اوهان جو تيل تولو آ. صحيح صحيح صحيح. مانڌائي مانڌائي پنهنجا ماڻهن جا تيل ڪڍي ڇڏيا. مهانگائيء ته تيل ڪڍيا آهن واقعي. پوء مون چيو ٿورو تيل ڀلي وڌي هجي. ها. مهانگائي اڃا وڌندي. صحيح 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 پر معني تون خيرو تون کنڌيء مان هاڻ وري زميندار ٿي وئين. زميندار زميندار وڏو وڏو زميندار. اي. پتل آهي نه. ها. پوء تون اچج. ها. ها تون اچج توکي آئون ٻه ٽي ٻوليون ڏئي ڇڏيندس تان ياد ڪندين. مون کي. حال ئي اسان جو هي حال آ. ها نه. ها. معني تنهنجو مطلب آ ته ڪڻڪ لهندي تون مون کي ٻه ٽي ٻوريون ڏيندين. ها تون يار تون ته هتان به ٿيل هو. ها. تون پنهنجو ماڻهو آهين. بلڪل بلڪل. تو مسئلو ئي ڪونهي. ها مسئلو ته هاڻي پٽ توکي آئون ٻڌايان ٿو معني هي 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 انب ٻنب سڀ تو جا لڳايل آهن. اي انب منهنجي ڏاڏا لاء ڏاڏا. ها. منهنجو ڏاڏا هو ڏاڏا. معني هيء ڏاڏي کان وٺي زمين تنهنجي آ؟ نه. ها. منهنجي ڏاڏا جي ڏاڏا جي زمين هئي. پڙ ڏاڏي جي. ها. ها. اهو سڀ زمين اتان جي آ. صحيح. او اتان تون اتان وڃ نه اتان پلي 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 او اتي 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 اچ نه. ها ها ها. هي زمين اسان جي هتي جي آ. معني آئون هتان پلي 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 هتي اچان ته سڀ زمين تنهنجي آ. پنهنجي ڳوٺ جي آ. ڳوٺ جي آ. ها پنهنجي ڳوٺ جي آ. صحيح صحيح سمجهي ويس. ڳالهه ٻڌ. ها. اهو ووٽ ووٽ ڪنهن ڏيندي ووٽ؟ ووٽ؟ ها. ووٽ آئون ته ڏيان ئي ڪونه. تو؟ آئون ڪنهن کي ووٽ ڪونه ڏيان. الي تليا تومي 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 فريدو آ تومي فريدو. قومي فريدو ته آهي پر جنهن کي اهو فريدو ڏيون ٿا اهو وريو پوء ڏسڻ ۾ ئي ڪونه ٿو اچي. الي تليا پاڻ ووٽ ڏينداسين نه. ها. پوء پاڻ کي لوڌ ملندا. ها. لتا ملندا. ها ملي ويا. پاڻي ملندا. سڀ ٿي ويو. اسڪول ملندا. اڇا. اسپتالون ملنديون. ها ها. پاڻ وڏا وي آء پي ماڻهو ٿي وينداسين. ها وي آء پي اڄ سنڌ سڄي آمريڪا جي لڳي پئي آ نه. پيرس. پيرس ٿيو پئي آ. تڏهن صحيح. پر انهي کي ته ڏسون ٿا. ها. پر هي فصل تو ڪڏهن پوکيو آ؟ الي يار وڏي محنت سان پوکيو آ يار هي فصل ڏٺو آ نه. ها ها. هي هن ۾ مون تي وڏي محنت ڪرڻي پئي آ. وڏي محنت. ها ها تون هي تل. ها. تون اڄ وڃ. اڄ وڃان. هي پتل تيار ٿئي نه تيار. ها ها. پپو ٿي وڃي. ها ها. پوء تون هليو اتي وڃ. ها. ها او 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 تائي تائي مون لاء موڪل تائي. چانهه تنهنجي لاء موڪليان. تتي پيو آهيان، تتي پيو آهيان، محنت ڪئي آ، دميو آهيان. ها زميندار ماڻهو آهين نه تون، تون زميندار آهين. اڙي هيڏي ڳالهه ته ٻڌ، هي زمين تون ڪيئن ٿو چئين ته منهنجي آ؟ آئون ڪيئن ٿو چوان؟ خرچ ڪريون اسين، زمينون پوکيون اسين، توکي خبر آ هن ۾ گهڻا ڪلاڪ ٽيڪٽر هليو آ؟ علاوالدين مونکي خبر ڪونهي. هيء زمين تنهنجي آ؟ ها. ها ڪيئن، زمين ته هيء ته منهنجي آ. تنهنجي آ؟ ها نه، منهنجي پيء جي آ. اڇا تنهنجي پيء جي آ. الي منهنجي نه اصل ۾ زمين آهي تو. مون ٿورو دل تت پئي چئي، مون چيو ڏسان منهنجي زمين تتي هجي يار. هاڻي دل خوش ٿي وئي. ها. هاڻ هتان نڪرڻ جي ڪر، آئنده هن ٻنيء ۾ نه اچجان. روز هتان منهنجو گاڏو گاهه جو چورئي ٿيو وڃي. هتان برسنگ منهنجو ڊيلي ڪٽائي ٿيو وڃي. اهو ڪير ٿو ڪٽائي ڪري، تون آهين؟ الي تليا، مون ته تتي به ٿو هلي، آئون ته تي آيا. ها. ها، مون ته نه، آئون سالي تتي دل تتي هلي هليو ويندو آهيان. ها دل خوش ڪيئي، هاڻ نڪرڻ جي ڪر. ها وڃان ٿو. ها وڃ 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 وڃ. ووت ووت ڏيندا ووت. ها ووٽ آئون ڏيان ٿو. لئي ته ڀلا اچن ٿا. ها. پوء اتي اتي اتان ته اتان تي اٿو. ها اتان ڪري. پاڻ گڏ ٿيون ٿا. ها. اتو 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 وارو ڏاڏو مري ويو ڏاڏو. ها ڏاڏو مري ويو. او جو ٿيو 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 سال. ها ها. ان جي فاتحه ڪرڻ به اچي پيو لئي ته. رئيس ٽيون سال چاچو مري ويو، اڄ وڏيري کي خبر پئي آ. ها ته پوء او ٽائيم هاڻ مليو آ نه تليا. ٽائيم هاڻ مليو آ ڇا، اليڪشن هاڻ ويجهي آئي آ. ها ته پوء اهو ئي مطلب آ، پر منهنجي جي ماتي مري وئي ماتي. ها. او ان جي به فاتحه هلائي اچي پيو، ان کي ته ٽال ٽال ٿي ويا. اڙي 4 سالن کان پوء اڄ تواريء معنيٰ ماسيء جي فاتحه پئي ٿئي. صحيح صحيح، هل هل ته دعا ڪرايون هلي. هلو هلو پوء دعا تلايون. دعا ڪونه ٿا ڪرايون. ها. هتان هن ٽاري مان لٺيون ٻه ڀڃون ٿا. ها. ان وڏيري جا پٺا سجائي پوء ان کي وريو ٿا گاڏيء ۾ چاڙهيون. ڇا جي لاء؟ اهو انهي جي لاء ته 4 سال ۾ هن کي خبر ڪونه هئي ته خيروء جي ماسي گذاري وئي آ. هل. اڄ جڏهن وونٽ ٿو کپيس ته ماسيء تواريء جي ۽ مونهاري ڏاڏي جي يادگيري آئي آس. ته ان جي معنيٰ اکيون هاڻ پنهنجون اکيون توليون. اکيون کوليو. اکيون توليون، اهي توليون پاتيائون بند ڪريو. بند ڪريو ڪوڙيون پاتائون. ۽ اسان تي جيڪي چولاتون آهن. ها. اسان جا لوڌ، اسان جا لتا، اسان جي ٻچن جي تعليم، اهي سڀ ڏين. ڏين. ان تي ووٽ ڏينداسين. ان کي ووٽ ڏبو. ٺڳن نه. ٺڳن جي لاء هل ته بانٺا ڀڃون هتان. هل. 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 هليا.